ما شمارا گوشتا ساگر ملٹی چینل ءِ تہا شما ہر وہد و پاس ءِ پروگرام ءَ چارت۔ ہمے وڑا انچو کہ آ کاکا مئے بیتگاں، سارگیں آ بھی انچو وہد و پاسانی بیتگاں۔ او آ وہد گوستگاں بیتگاں، نی آ کاکا شما دیستگاں۔ اے یک انچیں کاکے کہ اے وہد ہما وہدے کہ اے وہدا نہ شر کیمرہ است، نہ شر ریزلٹ است، بلے اے ٹیم ءِ ازمکار، ازمکار بیتگ۔ بزاں کہ چو کہ ماسٹر حکیم کہ یک استے مزنیں ازمکارے، جو ازمکارانی استاد گوشگ بیت، آ گون ات کاکے تہا۔ و دومی استے ماسٹر خالد ہاشمی کہ آ وہد ءَ یک استے مشہور معروف ازمکارے بیتا، اے ہمائی کاکے۔ و حکیم پراز، ماسٹر خالد ہاشمی۔ نی بیا اے کاکے چرے، انچو کہ ما شما ہر چیز چاریں کہ اے چیز چچو گرانے، آ چیز چچو گرانے، اے چیز چچو گرانے، آ چیز قیمت ءَ چچو گرانے۔ بیا کہ مرچی ما شمارا پیش داریں دوئیں مئے استے سینئر ازمکارانی گرانیں وامداری۔ منی خیالا واجہ قمردین۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ آ وشدل چالے جوڑ ئے، ڈڈ ئے، برابر ڈڈ ئے۔ بنند، بنند۔ آ بنند۔ جوڑ ئے تو، ڈڈ ئے، شر ڈڈ ئے، برابر ڈڈ ئے۔ جوڑیا من جوڑاں، بلے گوں تو منا مزنیں کارے کپتا۔ پرچیا کہ تو منی کسانی ءِ سنگت بیتگ ئے، تو گڑلوکے بیتگ ئے، تو منی ہمراہ بیتگ ئے۔ ہاں۔ او۔ اچھا، اے گپا تو شاہ گوش ئے ہاں۔ کہ تو منی کسانی ءِ سنگت ئے۔ ہاں۔ شرے تو منا ہمے بگو تو درک کتا مرچی اتکگ ئے، چی ءَ بارے کارے چی ئے؟ کار من ترا گوں نہ کہ منا کار ہستیں۔ کار اشیں کہ ما مرچی سک گٹاں۔ گٹ ئے تو؟ او، گٹاں کہ منی پس کدی ملوٹاں۔ اے وہ لوٹاں۔ سی بل انگا ماہی کے پیسہ من نہ داتگاں۔ شاباش۔ او، بلے اشیں کہ من تی کرا ہمے عرضاں کناں کہ تو منا 500 کلدار بدے۔ کیا گوشے؟ 500 کلدار۔ 500 کلدار؟ جی ہاں۔ ابے 500 کلدار باز ہے گندے۔ بلے منی گپا گوش دار۔ ہاں۔ گپ اشیں کہ من شتا مرچی فلم ما۔ فلم ما؟ باسکوپا۔ مولا کمبا تو فلم ما۔ ہاں، گپ بجا۔ ما کہ شتاں فلم ءِ چارگا، نی ما اوشتاتگ اتاں مزنیں ہمدا مچی ئے۔ مزنیں مچی ئے۔ ہاں۔ تو ہمدا یکے منا چوکو۔ چوکو۔ چوکو، من چوکو۔ ہاں۔ منا چو دھکا ہی دا نا۔ شاباش۔ دھکا ہی دا، من چوکو۔ من گو انگا ہبرا گوش دارگا۔ ہاں، گوش دارگا، گوش تائینے مگا بارے۔ من گو انگا گیٹ و پچ نیا۔ ہاں، چے گیٹ؟ گیٹ، گیٹ۔ گیٹ بگوش، ہاں۔ گیٹ و پچ نیا۔ ہاں۔ گیٹ پچ بیتا، مردم ٹکٹی نبی۔ ہاں۔ آو ٹکٹی نبی۔ ما شتاں توکا، توکا نشتا۔ مردکا کہ ٹکٹا لوٹی۔ نہ، نہ، دو شو بیتا۔ دو شو بیتا۔ ہاں، ما در جنا کی آگا یک دئی۔ یک دئی۔ یک دئی۔ شاباش۔ نی ما سگٹا، نی منی چک کئے، ابا بگر، چہ دبئی آ۔ ہاں، ہاں، ہاں۔ دڑا پکا تئی پیسے من ترا دیا۔ بیٹا، وشدل، ہاں۔ اے پیسو معاملہ، خراب معاملہ ہے۔ ہاں۔ من زانا، من تو منی سنگت ہے۔ ہاں، اے گپ صحیح ہے۔ کئی کرا میں آیا، میں کئی کرا برو۔ شاباش کرا برو، شاباش۔ لگتا جانتا۔ اے شر بابا، اے شر گوشے۔ ارے گپ ایش ہے جی ہاں۔ کہ پیسو معاملہ نا، اے خراب معاملہ ہے۔ بلے ما سک پریشان ہاں۔ چیا کہ اے پیسو مردمان ناراض کن دوست دوست گونا۔ انشاءاللہ دیم پہلوا دڑا پکا ابا بگرے تئی پیسو ترا رس۔ بلے بچا ما چارا منی کرا 500 روپے آ وا ما ترا دیاں۔ ہاں، تئی منی کرا یک روچے چار پیسے ترا گوادرا لین نے۔ بلے تو ہبر کنگ موہ من زانت دے۔ آ بارے۔ ما ہمے گوشاں کہ تئی پیسہ انشاءاللہ ترا رساں۔ کدی رساں؟ تو کہ 500 من دے، نی منی کار بی، منی کار بی، نی من بمباٹ باں۔ اچو، اے، بس۔ ہو۔ تو بھائی بگو تو من پیسو بلا کدی دے؟ من ترا گوشگا تو زانا کر رے۔ کر نہ، پیسو معاملہ ہے، پیسو۔ من ترا گوشاں دیمے پہلو من ترا دیانی۔ دیمے پہلو۔ بچار وشدل ترا ما 500 روپیہ و دیا ایشے۔ ہو۔ بلے اے نہ کہ ایشی کیسگا کئے پدا منی نیما چاک بھی نہ جنے۔ نہ، نہ۔ گڑا ما کجا مردم لوگا کائیں شپ نیما؟ ہاں، بزی۔ ما بچار، من تی پیسواں دیاں۔ ہاں، ما انشاءاللہ دیاں نے۔ تو منی کار کو، نی بزان، تو منی عزت ایر کو، تو منی دوست ئے، انشاءاللہ من وتی پیساں ترا دیاں۔ شرین پہ، فکر مکن دوست، فکر مکن۔ ما تی نام لکھاں، ہاں؟ ہاں، وش ابا۔ من نام شر کمر دین، وش ابا، سلام علیکم۔ گنداں دگہ ٹائم ءَ شما نیا۔ ہوٹل کجا، ہوٹل والا؟ ہوٹل والا ہمیں بگوش واجہ۔ ابا چائے بیار گوں۔ یک چائے واجہ؟ جی ہاں۔ اے واجہ۔ ہاں۔ واجہ ایتی آپ ہے۔ بیا، بیا۔ ایتی واجہ چائے۔ بیا۔ آپ سارے گرم۔ دل لمچی کے آپ آپ۔ اور حکومت۔ یا اللہ، شکر انت پاکیں پروردگار، شکر انت۔ اے واجہ چے حال ہے؟ خیر ہے واجہ۔ اے جوڑ ہے، ڈڈ ہے؟ شکر ہے، شکر۔ اے بیگلائی گار ہے تو بھائی خیر ہے؟ خیر گار ہے۔ تو یک ماہ نو روچ ہے تو گار ہے، گندگ نہ بے بابا۔ من گارا؟ ہاں۔ من چاہ ورگا، ما وا انی بازارا چہ اتکگا۔ تو پورا بے حال ہے تو نا۔ ہاں، من بے حال ہاں۔ تو خیال ہے؟ یا۔ ما ترا ہما 500 روپیہ وام دات، ہمایا بدنی یک ماہ نو روچ گوستا۔ چاہ لوٹے؟ اے چاہ نہ لوٹا۔ ہاں۔ ہما 500 روپیہ، پیسو 500 روپیہ۔ نہ اشکنا۔ ترا قرآن بجا کر۔ ہما 500 روپیہ ترا وام دات، ہمایا بدے۔ مشوک کون نے، مشوک نہ کرنا سودا۔ اے چیز ما ہوٹل سرا کرتا۔ ہاں، تو بھائی۔ ما اودا چیز کنگا، ما گوتی 500 دینار لوٹی تو تا خرچ کو تھا۔ اب تو اشکنگا، گڑا بدیے تو۔